ما وتی اساتذہ کرامانی تہا دیستہ۔ بزرگوارانی کہ آ گوشگا بوتہ و طالب نویسگا بوتہ، ہما پیم کہ ہما قلم گوں ہمائی زبان رفتارا شتگ۔ لیفہم عنہ، حتی یفہم عنہ، تاکہ چہ آئی مردم سرپد ببنت کہ اے واجہ چی گوشت و گوشگ مقصد چی ات۔ اے ادب انت علم۔ استادے، مدرسے، خطیبے، آ وتی خبر ہمے پیم بکن۔ و یک خبرے کہ اہم ایں، ارسے بیرہ بہ۔ نو فرمان کن کہ یکی سلام دیگ پہ ہما مردمانی کہ اودا تو روئے و دومی گپ و خبر کہ کنے۔ باقی یعنی سلام سے برا دیگ معنی اے نہیں کہ السلام علیکم، سلام علیکم، سلام علیکم، نو بگو واجہ چہ حال، جوڑ جوڑ بوتے۔ اے پہ مقصد نہیں۔ مقصد حال دیگ، خبر دیگ و معلومات سر کنگ کہ یک مردمے ادا نشتہ و انتظار۔ ہمے پیما دگہ یک روایتے، عبداللہ بن عمرو رضی اللہ عنہ فرمان کن، تخلف رسول اللہ صلی اللہ علیہ وسلم فی سفر سافرناہ، یک سفریا کہ ما گوں اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمراہ و شریک سفر اتیں۔ ہمے سفر تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم پش کپت چما۔ چہ کاروان مردماں اے دگراں پش کپت۔ فأدرکنا وقد أرحقنا الصلاة۔ آن حضرت صلی اللہ علیہ وسلم مئے گورا ہمے حالت اہت و سر بو کہ نماز گلائش چہ مئے دستا رو۔ نماز چے نماز؟ العصر، صلاة العصر۔ نازرکیں نمازے۔ ہمے حالتا کہ نماز گلائش ات و نماز وقت تنگن و مارا آن حضرت صلی اللہ علیہ وسلم اہت و سر بوت و ما دز نماز گرگا ات۔ ونحن نتوضأ فجعلنا نمسح على أرجلنا۔ گڑا ہمے اشتاپ بوگے سببا ما بس وتی پادانا تریں دستانا لتارت، لگاشت۔ مسح پیما۔ فنادى بأعلى صوته۔ گڑا ہمدا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوں برزیں تواری ارشاد فرمائیں، ویل للأعقاب من النار۔ وتی پادانی پونزکاں چہ جہنم ءِ آسا برکین، تباہی انت پہ ہما مردماں کہ وتی پاداں شری ءَ نشو دنت و صاف نہ۔ ویل للأعقاب من النار۔ تباہی انت پہ پادانی پونزکاں چہ جہنم ءِ آسا۔ مرتين أو ثلاث۔ آن حضرت صلی اللہ علیہ وسلم اے مبارکیں دانکارا دو بگو یا کہ سے بری گو، بلے تا ہما اندازہ کہ مردمانی تمامینانی گوشا کپت و آ سرپد بوتنت کہ آیانا چی کنگی۔ و ہمے پیما ای ادب انت علم ءِ کہ علم دیوک و علم لوٹوک دوئیں وتی ادباں رعایت بکننت، گڑا آیانی معلومات ءِ تہا اضافہ کہ گیشی بیت و ودی۔ گشوک بگیشینیت و بگوشی، گوشداروک دل و جان وتی مطلب خبرا گوش بداریت و انشاءاللہ کہ تمام وتی منزل رسنت کہ ہما منزل علم گیش بوگ و گیش کنگ۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.